مروچی آل پارٹیز ماشکیل تیل کمیٹی ءِ نیما سرجمیں بازار بند کنگ بوتگ ءُ جامع مسیت نور ءَ بگر داں ماشکیل مین روڈ ءَ روانک ہم کشگ بوتگ۔ بنشون ءِ ردا گوشگ بیت کہ ماشکیل ءِ نوبت لسٹ ءِ تہا کاران، بسیمہ ءُ ناگ ءِ ہوار کنگ ءِ ہلاپ ءَ مہلوک ءَ ترندیں زہرشانی کتگ ءُ روانک کشتگ۔ پارٹی ءِ سروکانی گوشگ انت کہ گوستگیں 8 ماہ انت کہ مئے ہلک ءِ مردمانی 2500 فارم جمع انت، بلے آہاناں انگت تک ٹوکن دیگ بوگا نہ انت، بلے دگہ مردماناں ٹوکن دیگ بوگا انت۔ اے وڑا کنگا مئے دمگ ءِ مردمانی گونا ناانصافی انت۔ مئے ہلکا دگہ کار ءُ روزگار ہم نیست، مہلوک ءِ رزق ءُ روزی ہمے بارڈر ءَ بندوک انت۔ گیش مہلوک ءِ گوشگ انت کہ اگاں اعلی حکام اے بابت ءَ ہچ گامگیج نہ زوریت، گڑا ما مین روڈ ءَ بند کنیں ءُ دھرنا دییں۔ ہمے درگت ءَ ماشکیل ءِ اسسٹنٹ کمشنر ءَ جلسہ ءِ تہا مہلوک ءَ را دلجمی داتگ کہ زوت شمئے اے جیڑہ ءِ پٹ ءُ پول کنگ بنت ءُ زوت اے مسئلہ حل کنگ بنت۔ وش نیوز، ماشکیل۔